السلام عليكم. السلام. مرحبا، شلونك؟ خير احوالك؟ انا الحين جاي من الخليج، من دولة الامارات المتحدة. الله يبارك. الحين انا نازل الجزائر، ما بعرف وين اروح. ايوه. اريد اوتيل 7 نجوم. ما كان 7 هنا كاع. شنو؟ كاين يلقى من 3 وشي هبط. لا اللي ما لا قال بلكرلو. انا الحين انا ادور على الاوتيل 7 نجوم، يعني عشان عندي فلوس كثيرة جايبه معاي. ايوه معليش دبروا لك. بصح فيها فلوس لازم الركبة. الحين انا جيت عشان ازوج شخص في الجزائر. انت متجوز ولا لا؟ انا مش متزوج. ليش ما تزوجت؟ كاش ما ان شاء الله. انت لاجي، يوجد فلوس، يوجد فلوس. انت لاقي زوجه ولا مو لاقي؟ جاتني قداه زوجه ولي كيديتها. انت الحين شنو تابي من؟ شوف انا عامل حق طيرو. لا شنو تريد؟ حلمك شنو تحقق؟ انا حلمي مازال ما لقيتوش. ليش؟ ما اعرف. وين تبغي تروح للعالم؟ وين تبي تسافر؟ انا نبغي يعطوني passeport rouge نضربها à pied كارعي. passeport rouge وتمشي مشي؟ مشي. لوين تمشي؟ كل هذا اقول له كره من الجزائر. يا اخي حلمي نحذف تروحي كارعي à pied. الحين انا عندي اسطبل من الحيوانات في الخليج، تروح؟ نمشي انا لا دبي. تروح تخدم الخيل، عندي خيل كثير. ما نعرفلوش الخيل. شنو تعرف الحيوانات؟ شنو تعرف؟ انا ما نعرفش كاع الحيوانات. الطيور. انا عايش مع الحيوانات بصح ما نعرفش. ربي يجيب، ربي يجيب الحيوانات. شنو تعرف الملا؟ الحين نعطيك عقد تستني عليه، تاخذ فلوس كثير. يلا تفضل يا خويا. بارك الله فيك. امضي. هات ستيلون الاخر. امضي الحين. نعطوك 10,000. احسب لك من 5، 1 2 3، امضي. 3 4 5. خلاص راح العقد. يلا راح العقد. ما في، ما تاخذ فيه مليون دولار. مليون دولار يعني ما تاخذ. يلا الحين خلاص لا رونج روفر. راحت الجائزة. يلا الحين توجه رسالة للشعب الخليج. يا الخليج نعود لنهضر دورها سير فات سبور راكم سمنتو ياسر اخطونا من الركاد. هذه هي. وكثرونا من الفلوس. ما تخلونيش الفلوس. السلام عليكم.